پیٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ روس پاکستان ءَ رعایتی نہاد ءَ خام تیل دنت، پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ ہم کمی کنگ ءُ پاکستان ءَ پجارینگ بیت۔ پاکستان ءِ گوں روس ءَ گیس پائپ لائن ءِ کاربند ءَ ہم پیش رفت بوتگ۔ روس ءِ سرکاری کمپنیانی گورا ایل این جی نہ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ ملک ءَ ڈیفالٹ ءِ رسک ودی بوگ ءَ انت، ملک ءَ ہترناکیں وڑی ءَ جتائیں چیزانی قلت ودی بوگ ءَ انت۔ مارکیٹ ءَ ڈالر ءِ ہم تنگی انت۔ سرکار ءِ چم بیجنگ ءُ I am F ءَ سک انت۔ ملک ءَ بے روزگاری ءَ 24 درسد ءَ داں سر بوتگ۔ کوئٹہ شہر ءِ جتائیں دمگاں گیس پریشر ءِ کمی ءُ گیس ءِ سرجم ءَ بندش ءِ ہلاف ءَ مہلوک زہرشانی درشان کنگ ءَ انت۔ مہلوک ءَ گیس ءِ کارگس ءِ دیم ءَ ٹائر مان داشتگ ءُ ٹریفک بند کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ سارتیں موسم ءَ گیس ءِ بندش ءِ ہلاف مئے جنجال ءُ مشکلات گیش بوان انت۔ صحبت پور ءِ دمگ مراد علی کھوسہ ءَ ہار ءِ آپ انگت ءَ اوشتاتگ۔ سارتی ءِ زور گیش بوتگ، اثرمندانی جنجال گیش بوتگ۔ دگانی کش ءَ جتگیں کیمپ ءَ جاہ منندیں اثرمند ترندیں سارتی ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہیانی آماچ انت۔ شہداد کوٹ ءَ ہور ءُ ہار ءَ 4 ماہ گوستگ، بلے شہداد کوٹ ءِ بازیں دمگ انگت ءَ کاپے انت۔ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مہلوک جتائیں نادراہیانی آماچ انت۔ سرکار ءُ انتظامیہ ءَ آپانی کشگ ءِ واستہ گامگیج زورگ ءَ نہ انت، چرشی ءِ سبب ءَ جتائیں نادراہی شنگ انت۔ کلات ءَ ہار ءَ پد ودی بوتگیں گران نہادی گرودار بوگ ءَ نہ انت۔ کلات شہر ءُ آئی ءِ کش ءُ گر ءَ گران نہادی دو سری بوتگ، چرشی ءِ سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ انت۔ گران نہادی ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر جنجالانی آماچ انت۔ حیدرآباد ءِ جتائیں نہراں سیوریج ءِ آپ درآیگ ءَ انت۔ لیگار ءُ گسڑیں آپانی سبب ءَ نہر ءِ آپ بدی بو کنگ ءَ انت۔ اے آپ حیدرآباد ءِ جتائیں دمگاں ورگ ءُ کشت ءُ کشار ءِ واستہ کارمرز کنگ بیت۔ کوئٹہ، پاکستان ریلوے ریٹائرڈ ملازماں وتی حقانی ہاترا زہرشانی درشان کتگ۔ ریٹائرڈ ملازمین ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ ریلوے اسٹیشن ءَ زہرشانی کنگ بوتگ۔ ملازماں گوشتگ کہ ما زند ءِ 60 سال ریلوے ءَ دیگ ءَ ابید مارا پہ وہد پنشن رسگ ءَ نہ انت۔ جیکب آباد ءِ دمگ دلمراد مانجھی پور روڈ ءِ جوڑ نہ کنگ ءُ زرانی وروچر ءِ ہلاف ءَ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ نندانک ءُ زہرشانی کنگ ءُ شہر ءَ دربندیں ہڑتال کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ 2013 ءَ اے روڈ منظوری دیگ بوتگ، اشی واستہ 23 کروڑ کلدار ءِ بجٹ مختص کنگ بوتگ، بلے ٹھیکیداراں کار نیم بندگ کتگ ءُ یلہ داتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا کراچی ءَ جنوری ءَ بگر داں انوں 364,000 ءَ گیش مردم ملیریا ءِ آماچ انت۔ اشانی تہا گیشتر چک، زالبول ءُ کماش ہوار انت۔ سندھ ءِ ہار آماچیں دمگاں کیمپ ءَ جاہمنندیں 41,000 مردم ملیریا ءِ تپ ءَ گپتگ انت۔ جیکب آباد ءَ ہار ءَ اثرمندیں مردماں سرکار ءِ نیمگ ءَ کمک نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ اثرمنداں ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی کتگ ءُ گوشتگ کہ ہور ءُ ہار ءَ 4 ماہ گوستگ، بلے مارا انگت تک سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں کمک رسگ ءَ نہ انت۔ ڈسکہ ءَ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ لوگ ءَ گیس ءِ آہگ بند بوتگ، چرشی سبب ءَ مہلوک ءَ ورگ جوڑ کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ سرجمیں روچ ءَ گیس نیست، چرشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ منگلا ڈیم آپ ءِ امبار کنگ ءِ مستریں منصوبہانی تہا ہوار انت۔ منگلا ڈیم ءَ کم نہاد ءَ لین ودی کنگ بیت۔ منگلا ڈیم ءِ اپ گریڈیشن باز ارزشت داریں منصوبہ انت۔ منگلا ڈیم ایوب خان ءِ کارنامہ ءَ راج دپتر ءَ یات کنگ بیت۔ پنجاب ءَ ان ہاؤس بدلی ءِ ٹاسک پیسرگیں صدر آصف علی زرداری ءَ دیگ بوتگ۔ سرکاری بنشون ءِ ردا پنجاب ءَ گورنر راج ءِ بجا ان ہاؤس تبدیلی گیش محکمیں آپشن انت۔ ان ہاؤس تبدیلی ءِ واستہ بے سئے ووٹ ءِ آپشن کارمرز کنگ بیت۔ ان ہاؤس تبدیلی ءِ واستہ تحریک عدم اعتماد آرگ نہ بیت۔ احتساب آمید گس اسلام آباد ءَ شاہد خاقان عباسی ءِ ہلاف ءَ ایل اینڈ جی ریفرنس ءِ کیس ءِ گوش دارگ۔ آمید گس ءَ تنیگہ تک نوکیں جج تعینات کنگ نہ بوتگ، ہمے سبب ءَ آمید گس ءَ ابید ءِ کاروائی ءَ شاہد خاقان عباسی ءَ ابید اے دگرانی کیس ہم ابید ءِ کاروائی ءَ 20 دسمبر ءَ داں معطل کتگ۔ کوئٹہ ءِ دمگ جوائنٹ روڈ ءِ سرا دزی ءُ ڈونگی ءِ ویل پیش اتکگ۔ ڈونگ ءَ دو موٹر سائیکل، نگدی تلاہ، زیور ءُ قیمتی سامان دزتگ ءُ تتکگ۔ ہالانی ردا کوئٹہ جوائنٹ روڈ فائرمین کالونی ءَ ریلوے پولیس ملازم حاجی جاوید ءِ لوگ ءَ ڈونگ پترتگ ءُ موٹر سائیکل، ایل سی ڈی ءُ ایدگہ قیمتی سامان زرتگ ءُ تتکگ۔ جعفر آباد ءِ دمگ گوٹ علی نواز ءَ غیرت ءِ نام ءِ سرا تیرگواری ءَ زالبولے ءَ ہوار سئے مردم کشگ بوتگ ءُ یک زالبولے ٹپی بوتگ۔ پولیس ءَ ملزم دزگیر کتگ، ملزم جمن کنے ءَ تیرگواری کتگ، وتی براتزتک کشتگ۔ پولیس ویل جاہ ءَ سر بوتگ، لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ۔ گوادر شہر ءِ ایمنی نگیگیں جاورانی سبب ءَ انجمن تاجران ءِ نیمگ ءَ شہر ءَ دربندی ہڑتال۔ دزی ءُ ڈونگی ءِ گیش بوتگیں ویل ءُ پولیس ءِ نادلگوشی ءِ ہلاف ءَ تاجراں وتی دکان بند کتگ ءُ زہرشانی ءُ ہڑتال کنگ ءَ انت۔ آہانی گوشگ انت کہ پولیس دزی ءُ ڈونگی ءِ ویل ءَ ہواریں مردمانی دزگیر کنگ ءَ بے سوب۔ لاہور ہائی کورٹ راولپنڈی بینچ ءَ پی ٹی I ءِ زہرشانی ءِ ہلاف ءَ درخواستانی سرا کیس ءِ گوشدارگ۔ لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ اسد عمر ءَ عدلیہ ءِ ہلاف توہین آمیز لبز کارمرز کتگ۔ 26 نومبر ءِ جلسے ءَ آمید گس ءُ جج نشانگ جوڑ کنگ بوتگ انت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءَ وتگڑیں احتساب ءِ رد برجاہ انت۔ مئے مجرم چیئرمین نیب ءَ، ما آئی ءِ احتساب ءَ ہرچ وڑ ءَ کنیں۔ ملک ءِ بقا ءِ واستہ نیب ءِ ہلاس کنگ اژدری انت۔ گوستگیں بازیں سالاں نیب ءَ پیش بوہگ ءَ تنیگہ تک 70 پیشی جتگ، بلے ہچ ثابت نہ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءِ وہد ءَ پیسر گچین کاری ءِ لوٹ سیاسی ایجنڈا انت۔ آؤکیں گچین کاری ءَ گوں اتحادی گلانی شور ءُ صلاح ءَ گچین کاریاں بہر زوری۔ گوستگیں سرکار ءِ بے سوبیں خارجہ پالیسی سبب ءَ ما دنیا ءَ ایوک بوتگیں۔ پی ڈی ایم ءِ ربالکار حافظ حمداللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءَ آرگ جنرل باجوہ ءِ مزنیں ردی یے بوتگ۔ جنرل باجوہ ءِ ایکسٹینشن دیگ عمران خان ءِ ردی بوتگ۔ دوئینانی ردیاں پاکستان باز تاوان داتگ، اے ردیانی دیمپان مروچی راج انت۔ پنجاپ ءِ سروزیر پرویز الہی ءَ گوشتگ کہ عمران خان ءِ گوشگ ءِ سرا پنجاپ اسمبلی ءِ پروشگ ءَ تیار آں۔ من داں مارچ ءَ ودار کنگ ءِ شور ءُ صلاح داتگ۔ اپوزیشن ءِ گورا گپ ءُ تران کنگ ءِ جوانیں وہد انت۔ بائدیں اپوزیشن مذاکرات بہ کنت ءُ اسمبلی ءَ پروشگ ءَ بہ رکینیت۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ باجوہ ءِ ریٹائرڈ بوہگ ءَ پد پی ٹی I ءِ دروگ ءُ دو پوستی ءِ درستیں سیمسر سرگوز کتگ۔ جنرل باجوہ ءَ عمران خان ءِ درآئینی لوٹ رد کتگ۔ عمران نیازی جنرل باجوہ ءَ آئی ءِ دور ءَ تحریک عدم اعتماد ءِ دارگ ءِ لوٹ کتگ۔